ئامېرىكا بارلىق دۆلەتلەردىن خىتاينىڭ مۇسۇلمانلارغا تۇتقان ناچار مۇئامىلىسى ھەققىدە گەپ قىلىشنى تەلەپ قىلدى. ئامېرىكا دائىرىلىرى پەيشەنبە كۈنى ھەر قايسى دۆلەتلەرنى خىتايدىكى كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىقىغا، بولۇپمۇ شەرقىي تۈركىستاندىكى مۇسۇلمانلارغا قاراتقان سىياسەتلەرگە قارشى گەپ قىلىشقا چاقىردى. جەنۇبىي ۋە ئوتتۇرا ئاسىيا ئىشلىرىغا مەسئۇل مۇئاۋىن تاشقى ئىشلار مىنىستىرى ئالىس ۋەلىس مۇخبىرلارنىڭ سوئاللىرىغا جاۋاب بەرگەندە، ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىنىڭ ھېچبىر قازاق، ئۇيغۇر ۋە قىرغىزنى خىتايغا قايتۇرماسلىق ۋە رايوندا پاناھلىق تىلىگەن كىشىلەرنىڭ ھەق-ھوقۇقلىرىنى قوغداش يولىدا كۆرسەتكەن تىرىشچانلىقلىرىنى مۇئەييەنلەشتۈردى. ئۇ پەقەت ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىلا ئەمەس، بەلكى پۈتۈن دۇنيا دۆلەتلىرىنى خىتايدىكى، بولۇپمۇ ئۇيغۇر ئاپتونوم رايونىدىكى مۇسۇلمانلار ئۇچراۋاتقان كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىقىغا قارشى گەپ قىلىشقا چاقىرىمىز، دېدى. شىۋېتسىيەنىڭ پايتەختى ستوكھولمدا، شەرقىي تۈركىستاننىڭ غۇلجا شەھىرىدە بۇنىڭدىن 23 يىل بۇرۇن يۈز بەرگەن قىرغىنچىلىقنى خاتىرىلەش نامايىشى ئۆتكۈزۈلدى. شىۋېتسىيە ئۇيغۇر مائارىپ ئۇيۇشمىسى تەرىپىدىن تەشكىللەنگەن پائالىيەتكە تۈرك ئاممىۋى تەشكىلاتلارنىڭمۇ قوللاپ-قۇۋۋەتلىشىگە ئېرىشتى. غۇلجا قىرغىنچىلىقىدا زىيانكەشلىككە ئۇچرىغۇچىلارنىڭ رەسىملىرىنى كۆتۈرۈۋالغان نامايىشچىلار «خىتاي شەرقىي تۈركىستاندىن يوقال، شەرقىي تۈركىستانغا ئەركىنلىك» دېگەندەك شوئارلارنى توۋلىدى. شىۋېتسىيە ئۇيغۇر مائارىپ ئۇيۇشمىسىنىڭ باشلىقى ئادەم غالىپ شەرقىي تۈركىستاننىڭ غۇلجا شەھىرىدە 1997-يىلى 5-فېۋرال يۈز بەرگەن قىرغىنچىلىقنىڭ 23 يىللىق مۇناسىۋىتى بىلەن نامايىش ئۆتكۈزگەنلىكىنى بىلدۈردى. ئۇ شەرقىي تۈركىستاندىكى يىغىۋېلىش لاگېرلىرىنىڭ تاقىلىشى ۋە خەلقئارا تەشكىلاتلارنىڭ خىتايغا بېسىم ئىشلىتىشى لازىملىقىنى تەكىتلىدى. نامايىشقا نۇرغۇن كىشى قاتناشقان بولۇپ، قاتتىق ئامانلىق تەدبىرلىرى قوللاندى. دۇنيا يېقىنقى زاماندا ئۇچرىغان ئەڭ ئېغىر ۋابالارنىڭ بىرى دەپ قارالغان ۋە تېخىچە بىر دەۋاسى تېپىلمىغان ۋۇخەن ئۆپكە ياللۇغى ۋىرۇسى سەۋەبلىك ئۆلگەنلەر سانى تېز سۈرئەتتە ئاشماقتا. بۇ ۋىرۇس تۇنجى بولۇپ تارقالغان خىتاينىڭ ۋۇخەن شەھىرىدە بولسا قورقۇنچلۇق مەنزىرىلەر ئوتتۇرىغا چىقىشقا باشلىدى. ۋۇخەن شەھىرىدە ۋە ئاممىۋى تاراتقۇلاردا كەڭ تارقالغان دەھشەتلىك كۆرۈنۈشلەر خەلقئارانىڭ دىققىتىنى تارتتى. جۈمە كۈنى بېيجىڭ دائىرىلىرى ۋىرۇس بىلەن يۇقۇملانغان ۋە شۈبھىلىك بولغان كىشىلەر بىلەن يېقىن ئالاقە بولغان كىشىلەرنىڭ مەجبۇرىي ھالدا كارانتىنا لاگېرلىرىغا ئېلىپ كېلىنىشى كېرەكلىكى ھەققىدە ئۇقتۇرۇش چىقارغان ئىدى. بۇنىڭ بىلەن ۋۇخەندە تارقالغان قورقۇنچلۇق قولغا ئېلىش ۋىدېئولىرى ئوتتۇرىغا چىقىشقا باشلىدى. ئەنگلىيە كۈندىلىك پوچتا گېزىتى ئېلان قىلغان سىن كۆرۈنۈشلىرىدە ئالاھىدە قوغداش كىيىمى كىيگەن دائىرىلەرنىڭ كىشىلەرنى ئۆيلىرىدىن مەجبۇرىي ياقىلىرىدىن سۆرەپ ئېلىپ كېتىپ بارغانلىقى كۆرسىتىلگەن. خىتايدا ئوتتۇرىغا چىققان ۋە دۇنياغا تېز سۈرئەتتە تارقىلىۋاتقان كورونا ۋىرۇسى سەۋەبلىك ئۆلگەنلەر سانى شىددەت بىلەن ئاشماقتا. بۇ ۋىرۇسنىڭ ھايۋاندىن ئادەمگە يۇقىدىغانلىقى ئېنىقلانغاندىن كېيىن، تۈركىيە خىتايدىن جانلىق ياكى جانسىز چارۋا مال ئىمپورت قىلىشنى توختىتىش قارارى چىقاردى. خىتاي تەرەپ بولسا بۇ قارارغا نارازىلىق بىلدۈردى. خىتاينىڭ ئەنقەرەدە تۇرۇشلۇق باش ئەلچىخانىسىنىڭ بۇ ھەقتە ئېلان قىلغان باياناتىدا، بۇ قاراردىن ناھايىتى ھەيران بولدۇق، بۇنىڭغا قارىتا ئەندىشىلىرىمىزنى ۋە نارازىلىقىمىزنى ئوتتۇرىغا قويماقتىمىز. دۇنيا سەھىيە تەشكىلاتى ئوچۇق قىلىپ خىتايغا قارشى سودا چەكلىمىسى قويۇشنى قوللىمايدىغانلىقىنى، ھەتتا بۇنىڭغا قارشى ئىكەنلىكىنى بىلدۈرگەن ئىدى. تۈركىيە تەرەپنىڭ بۇ قارارى دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ باياناتىنىڭ روھىغا خىلاپلىق قىلغانلىقتۇر. تۈركىيە تەرەپنى ئىككى تەرەپ مۇناسىۋىتىنىڭ ياخشى بىر شەكىلدە تەرەققىي قىلىشىنى قوغداشقا چاقىرىمىز، دېيىلدى. ئامېرىكا لىۋىيەدىكى ھەر قايسى تەرەپلەرنىڭ كەڭ كۆلەملىك ھەربىي ھەرىكەت ئۈچۈن تەييارلىق قىلىۋاتقانلىقى ھەققىدە ئاگاھلاندۇردى. ئامېرىكىنىڭ ترابلۇستىكى باش ئەلچىخانىسى ئېلان قىلغان يازما باياناتتا، لىۋىيەدىكى ھەر قايسى تەرەپلەرنىڭ كەڭ كۆلەملىك ھەربىي ھەرىكەتلەرنى قىلىشقا تەييارلىق قىلىۋاتقانلىقى ھەققىدە ئىشەنچلىك مەنبەلەردىن كىشىنى ئەندىشىگە سالىدىغان ئۇچۇرلارغا ئېرىشكەنلىكى ئوتتۇرىغا قويۇلدى. تايلاندنىڭ شەرقىي شىمالىدىكى ناكون راچاسىما شەھىرىدە بىر ئەسكەر بىر سودا سارايىنىڭ ئەتراپىدا كىشىلەرنى ئوققا تۇتتى. ھۇجۇمدا 20 كىشىنىڭ ئۆلۈپ، نۇرغۇن كىشىنىڭ يارىلانغانلىقى بىلدۈرۈلدى. بۇ ئەسكەرنىڭ ئالدى بىلەن ھەربىي بازىدىكى ئامباردىن قورال ئېلىپ، قوماندانغا ھۇجۇم قىلغانلىقى، ئاندىن ھەربىي ماشىنا بىلەن قېچىپ چىقىپ، بىر سودا سارايىنىڭ ئالدىدا كىشىلەرگە قارىتىپ ئوق چىقارغانلىقى ئوتتۇرىغا چىقتى. بۇ يەردىكى ھۇجۇمنى نەق مەيداندىن تارقاتقان قاتىل يەنە قورال تۇتقان رەسىملىرىنى فېيسبۇكقا چىقاردى.